اصحاب رسانه و همه عزیزانی که از طریق فضای مجازی صدا و تصویر ما رو دارن سلام عرض میکنم. मैं आप तमाम सहाफ़ी बरादरी और मीडिया की अफराद को इस खूबसूरत प्रोग्राम में शिरकत पर खुश आमदीद कहता हूँ. در ابتدای سخن لازم میدونم از برادر عزیزم جناب آقای از حجتویی که همواره بانی خیر این محافل و مجالس بودن در باشگاه خبرنگاران عرض تقدیر و تشکر داشته باشم. मैं ज़रूर समझता हूँ कि अगर जतोई साहब जो कि प्रेस क्लब के सदर हैं और इस तरह की महाफिल के इनेकाद में वो हमेशा पेश रहते हैं, उनका तहे दिल से शुक्रिया अदा करूँ. همچنین عرض تشکر داشته باشم از جناب دکتر هاشمی نماینده محترم صدا و سیمای جمهوری اسلامی ایران در پاکستان و نماینده شبکه سحر تیوی در پاکستان که با توضیحات خیلی خوب خودشون در خصوص این رویداد قرآنی همه ما رو نسبت به این رویداد قرآنی آشنا کردن. मैं जनाब मजीद हाशमी साहब का भी शुक्रिया अदा करता हूँ कि जो सहर टीवी के पाकिस्तान में नुमाइंदे हैं और सहर टीवी के लिए जो है वो यहाँ खिदमत अंजाम दे रहे हैं कि उन्होंने इतनी खूबसूरत महफिल सजाई है और यहाँ जो है वो इतना खूबसूरत प्रोग्राम मुनक़िद कर रहे हैं. همکنون که ما در خدمت شما هستیم و این برنامه در حال پخش هست، ما در ایران سالگرد جشن‌های پیروزی انقلاب اسلامی رو در 10 روز که به نام دهه فجر در ایران نامیده میشه داریم برگزار میکنیم. आप जब ये प्रोग्राम इतना खूबसूरत प्रोग्राम मुनक़िद हो रहा है, इसी दौरान जो है इस्लामी जमहूरिया ईरान में दाए फजर के इन्वान से कि जो इस्लामी जमहूरिया ईरान के इनकलाब की कामयाबी के 10 दिन हैं वो मुनक़िद हो रहे हैं, इस हवाले से भी मैं आपको तबरीक पेश करता हूँ. یکی از اتفاقاتی که در ایران پس از انقلاب اسلامی رخ داد موضوع تحول در رویکردهای قرآنی دولت مردان و ملت مسلمان ایران بود. इनकलाब इस्लामी ने जो इस्लामी जमहूरिया ईरान में तहव्वुल पैदा किया है, वो तहव्वुल ये था कि इस्लामी जमहूरिया ईरान में जो है लोगों के अंदर एक सकाफती तौर पे और इस्लामी फ़िक्र के हवाले से एक जदीद तहव्वुल पैदा किया है. شاخصهای قرآنی که بعد از انقلاب اسلامی ایران در کشور مسلمان مثل ایران اتفاق افتاد اصلا قابل مقایسه با اونچه که قبل از انقلاب در ایران بود قابل مقایسه نیست. इनकलाब इस्लामी ईरान के तहफ़्फ़ुज़ के बाद जो पाक ईरान इस्लामी जमहूरिया ईरान की सरज़मीन पर जो तब्दीली आई है वो इस्लामी जमहूरिया ईरान के इनकलाब से पहले की सरज़मीन पर ऐसी बिल्कुल भी कोई तवक्को नहीं की जा सकती थी. قبل از انقلاب در ایران قرآن خوندن مخصوص یک قشر خاصی بود، فقط قشر بسیار مذهبی قرآن خون بودند و اگر برنامه و رویداد و مسابقه‌ای در حوزه قرآن صورت می‌گرفت و انجام می‌گرفت مخصوص یک قشر بسیار خاصی بود. इस्लामी इनकलाब के से पहले इस्लामी जमहूरिया ईरान की सरज़मीन पर अगर ऐसा कोई प्रोग्राम के जो कुरान करीम के हवाले से हो तो वो सिर्फ और सिर्फ उन ख़ास अफराद और उन ख़ास महफ़िल के लिए था कि जो सिर्फ और सिर्फ मजहबी महफ़िल कहलाती थी और इससे के अलावा जो है वो इस तरह से वसी पैमाने पर कहीं भी कोई जो है वो निज़ाम मौजूद नहीं था.
مسابقات قرآنی که قبل از انقلاب در ایران برگزار میشد بیشتر جنبه نمادین و نمایشی و تشریفاتی داشت. این مربوط به عموم مردم و همه مردم نبود. इनकलाब इस्लामी से पहले ऐसे जो मुकाबले कुरान करीम के होते थे वो सिर्फ और सिर्फ दिखलावे के तौर पर होते थे और वो आवाम में जो है बाकायदा तौर पे एक तब्दीली लाने के लिए और उनके अंदर एक मानवी तावल के लिए नहीं थे. عموم مردم از خواندن قرآن محروم بودند، فقط و فقط قشر مذهبی که دارای ریشه های عمیق مذهبی بودند و تربیت های مذهبی در داخل خانه های اونها انجام میگرفت میتونستن قرآن بخونن، ولی عموم مردم از خوندن قرآن، از قرائت قرآن، از حفظ قرآن محروم بودن. और कुरान करीम के पढ़ने के हवाले से सिर्फ और सिर्फ जो मजहबी घराने थे उनके अंदर पढ़ने का रवाज था, या फिर कहीं कोई मजहबी मुहाफिज हो कि तो उनके अंदर जो खास लोग थे वो पढ़ते थे. इसके अलावा कहीं भी कोई रवाज नहीं था. लेकिन अब जो है वो इस्लामी जमहूरियत ईरान में इनकलाब के बाद जो है वो उमूमी सतह पर आवाम के लिए ऐसा जो है वो प्रोग्राम तश्कील दिया जाता है. قبل از انقلاب اسلامی ما در جمهوری اسلامی شاید کسی باورش نشه در یک کشور که در اون موقع 30 میلیون نفر جمعیت داشت به اندازه 100 نفر نبودن که حافظ کل قرآن باشن. उस वक्त का जो ईरान था उसमें जिसमें तकरीबन 30 मिलियन की आबादी थी वहाँ शायद जो है वो 30 लोग भी हाफिज़ कुरान ना हुए होंगे. الحمدلله تعالی بعد از انقلاب اسلامی و در طول این 40 و چند سال تحولات بسیار خوبی در حوزه فعالیت‌های قرآنی جمهوری اسلامی اتفاق افتاده. अल्हम्दुलिल्लाह इस्लामी इनकलाब की कामयाबी के बाद इन 40 के करीब सालों के दौरान इस्लामी जमहूरियत ईरान में कुरान के हवाले से इंतहाई ज़्यादा काम हुआ है. ما 10,000 جوان و نوجوان داریم که الان حافظ کل قرآن کریم یا بخش عمده ای از قرآن کریم هستند. हमारे पास 20 हुफ़ाज़ हैं कि जो कुल कुरान करीम के हाफिज हैं या जो है वो कुरान करीम के कुछ पारों के हाफिज हैं. تقریبا در تمامی محلات همه شهرهای بزرگ غیر از اینکه در مدارس قرآن آموزش داده میشه، روش صحیح قرآن خوندن آموزش داده میشه، قرائت قرآن به نحو صحیح آموزش داده میشود، در تمامی محلات شهرهای بزرگ مراکزی هستند برای آموزش قرآن کریم، صحیح خواندن قرآن کریم، قرائت قرآن کریم یا حفظ قرآن کریم. अब जो है इस्लामी जमहूरियत ईरान में जो है वो तमाम स्कूलों में कुरान करीम नाज़रा पढ़ाया जाता है और इसी तरह तमाम शहरों में, बड़े छोटे शहरों में ऐसे इदारे मौजूद हैं कि जो कुरान करीम की नाज़रा की तालीम देते हैं और कुरान हिफ्ज़ करवाते हैं या कुरान की तफसीर के हवाले से भी वहाँ काम कराया जाता है. یکی از فعالیت‌هایی که در حوزه قرآن کریم انجام میشه اینه که در هر روز در مساجد کل ایران بعد از نمازها قرآن قرائت میشه. 1 صفحه یا 2 صفحه قرآن با معنی اون به فارسی قرائت میشه. एक सबसे बड़ी जो अचीवमेंट है वो ये है कि आप इनकलाब इस्लामी जमहूरियत ईरान के बाद तमाम इस्लामी जमहूरियत ईरान की तमाम मसाजिद में सुबह की नमाज के बाद जो है वो 1-2 सफ़े कुरान करीम के जो है वो वहाँ तलावत किए जाते हैं और उनका तर्जुमा भी बयान किया जाता है. غیر از موضوع مسابقات بین المللی قرآن کریم که همه ساله در جمهوری اسلامی برگزار میشه و یکی از مسابقات سطح بالای قرآن کریم در جهان اسلام هست، سالانه
10ها مسابقه قرآن کریم در جمهوری اسلامی برگزار میشه. जहाँ के इस्लामी जमहूरी ईरान में इनकलाब इस्लामी के बाद आप बैन-अक़वामी सतह के 20 जो है बड़े मुकाबले बरकरार होते हैं, मुनाकिद होते हैं। वहाँ छोटी सतह पर भी इस्लामी जमहूरी ईरान के जो है अज़्ज़ो जवार में बाकायदा हज़ारों कुरान करीम के मुकाबलों के प्रोग्राम तश्कील दिए जाते हैं। در هر ایالتی و در هر استانی در ایران مسابقات برای جوانان، نوجوانان، زنان، قاریان برجسته در طول سال برگزار میشه. حتی در دانشگاه‌ها مسابقات جداگانه‌ای برای دانشجویان برگزار میشه. در حوزه‌های علمیه مسابقات جداگانه‌ای برای طلاب علوم دینی برگزار میشه و این مسابقات در حوزه‌ها و رشته‌های مختلفی هم هست. अब इनकलाब इस्लामी ईरान के बाद ईरान के तमाम इदारों में जहाँ स्कूलों, यूनिवर्सिटियों, कॉलेजों और यूनिवर्सिटियों में कुरान करीम के ये मुकाबलों के प्रोग्राम होते हैं, वहाँ तमाम शुबहाए ज़िंदगी के तमाम इदारों में वहाँ कुरान करीम के हज़ारों प्रोग्राम जो है वो मुनक़िद होते हैं। و یکی از کارها و فعالیت‌های فرهنگی جمهوری اسلامی ایران در خارج از مرزهای ایران هم فعالیت‌های قرآنی است. और इस्लामी जमहूरी ईरान की जो सरगर्मियाँ हैं उनमें सकाफ़ती सरगर्मियाँ हैं, उनमें से एक अहम सरगर्मी जो है वो कुरान करीम की तालीम और तरवीज है कि जो बैन-अक़वामी सतह पे अंजाम दे रहा है। در پاکستان، در کشور دوست و برادر عزیزمون پاکستان، تمام خانه‌های فرهنگ که 8 خانه فرهنگ فعال هستند در شهرهای بزرگ، یکی از مهمترین فعالیتاشون فعالیت‌های قرآنی است، چه در حوزه آموزش قرآن، چه در حوزه مسابقات قرآنی که در طی دهه‌های بعد از انقلاب اسلامی این کار مسابقات به طور متکرر تکرار شده است. इस्लामी जमहूरी ईरान के इस्लामी जमहूरी ये पाकिस्तान जो कि इस्लामी जमहूरी ईरान का पड़ोसी और इस्लामी मुल्क है, इसमें इस्लामी जमहूरी ईरान के 8 खाने फरहंग हैं कि जो सकाफ़ती मराकज़ हैं जिनमें जो सकाफ़ती सरगर्मियाँ अंजाम पाती हैं, उनमें से एक अहम तरीन सरगर्मी कुरान करीम की तरवीज, तालीम और तरवीज है कि जिसमें कुरान करीम की तालीम भी दी जाती है और इसके मुकाबले भी मुनक़िद किए जाते हैं। مثلا ما در سال 2024 سالی که گذشت، سال گذشته میلادی، هم یک مسابقه سراسری قرآن کریم داشتیم از طرف رایزنی جمهوری اسلامی در سراسر پاکستان و هم از طرف خانه‌های فرهنگ مسابقه‌ای در زمینه حفظ قرآن کریم، در زمینه قرائت قرآن کریم و در زمینه مفاهیم معنی قرآن کریم برگزار کردیم. और इन जो तकरीबन 20-25 साल गुज़श्ता हैं, इनमें एक जो बैन-अक़वामी सतह का प्रोग्राम मुनक़िद हुआ है कुरान करीम के हवाले से, वो सकाफ़ती कौंसलेट इस्लामी जमहूरी ईरान इस्लामाबाद और खाना फरहंग इस्लामी जमहूरी ईरान पाकिस्तान की जानिब से मुनक़िद हुआ है कि जिसमें कुरान करीम की क़राअत और इसके मुकाबलों और जो तफसीर है उसके हवाले से प्रोग्राम जो है वो मुनक़िद हुआ है। همه این فعالیت‌ها به این دلیل هستش که محور اصلی جهان اسلام قرآن کریمه. ये जो फ़ालियात कुरान करीम के हवाले से इस्लामी जमहूरिया ईरान अंजाम दे रहा है, इसका मकसद ये है कि इस्लाम का आलम इस्लाम का महवर जो है वो कुरान करीम है। امت اسلامی یک کتاب بیشتر ندارن و اون هم قرآن کریمه. این کتاب بزرگ که از طرف خدای متعال نازل شده در میان همه مذاهب اسلامی، چه شیعه و چه سنی،
و همه مذاهب اهل سنت شناخته شده است و به عنوان دستور، به عنوان قانون و به عنوان راه زندگی مورد پذیرش همگان هست و به خاطر همین ما باید در حول قرآن کریم اتحاد خودمون رو حفظ بکنیم و زندگی امت اسلامی رو در کنار قرآن کریم و در حول قرآن کریم ساماندهی و سازماندهی بکنیم. یعنی یہ قرآن کریم وہ کتاب الہی ہے کہ جو اللہ تعالیٰ کی طرف سے نازل کی گئی کتاب ہے اور تمام امت اسلامی کہ جس میں تمام اسلامی مسالک جو ہیں ان کے لیے مشترکہ اور تمام کے نزدیک مستند الہی کتاب ہے اور یہ ان کے لیے ضابطۂ حیات ہے اور اس کو وہ سب کے سب مقدس سمجھتے ہیں اور اس پر عمل کرنا اپنے لیے لازم سمجھتے ہیں اور اسی وجہ سے اس قرآن کریم کی تاکید بھی یہی ہے کہ تمام اسلامی مسالک جو ہیں آپس میں وحدت پیدا کریں اور ہم وحدت کے پیرائی میں قرآن کریم کی تعلیمات پر عمل پیرا ہوں. این روز گذشته روزی بودش که روز پایانی مسابقات بین المللی قرآن کریم سال جاری جمهوری اسلامی بود و همه قراء شرکت کننده، داوران شرکت کننده و کسانی که در این مسابقه شرکت کرده بودند به محضر رهبری انقلاب رسیدند و جوایز خودشون رو در محضر ایشون دریافت کردند. کل کے جو دن گزرا ہے یہ انتہائی اہم دن تھا اسلامی جمہوریہ ایران میں کہ جس دن جو اسلامی جمہوریہ ایران کے حوالے سے جتنے بھی قرآن کریم کے مقابلے منعقد ہوئے تھے ان مقابلوں میں شرکت کرنے والے لوگوں نے جو ہے وہ رابر معظم اسلامی جمہوریہ ایران کے خدمت میں اپنی حاضری دی ہے. کمتر از یک ماه دیگه ما به ضیافت الهی دعوت شدیم، ماه مبارک رمضان که ماه قرآن کریم هست. امیدوار هستم که همه ما و همه امت اسلامی از فضای معنوی و روحانی ماه مبارک رمضان برای بهره‌های بیشتر از قرآن کریم بهترین استفاده رو ببرند. کچھ دن بعد ہم اگلے مہینے ماہ مبارک رمضان میں اللہ تعالیٰ کے دسترخوان پر بطور مہمان ہوں گے اور ہمیں چاہیے کہ اس فرصت سے استفادہ کرتے ہوئے اللہ کی میزبانی کا جو ہے وہ بھرپور استفادہ کرتے ہوئے